بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ 10 ذی الحج ہے، تساں سارے کوں پتہ ہے پیا، کیونکہ عید الاضحیٰ دا ݙینہوار ہا۔ 17 ہے جون دی تاریخ، 3 آہڑ، ݙینہہ سوموار دا۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ سب کنے پہلے تساں سارے کوں عید مبارک ہووے۔ نماز پڑھی ہے وے، قربانی کیتی ہے وے، یا اڄ جیرھے وی چنڳے چنڳے کم کیتے نے، دعا ہے کہ اللہ اپݨی بارگاہ دے وچ انہاں کوں قبول کر گھنے۔ ٻی ہک خوشی دی ڳالھ ہے کہ عید خیر خوشی دے نال تھی ڳئی ہے۔ نہ تے پاکستان ہے، اتھاں وݙے وݙے حادثے تھی ویندن، کوئی پتہ ہی نہیں لڳدا۔ اللہ تبارک و تعالیٰ خیر خوشی دے نال اے ایونٹ گزارے، اوندا لکھ لکھ شکر ہے۔ اڄ عید دی ݙینہوار ہے، سنجیدہ گفتگو نہیں کرݨی چاہیدی۔ میں تہاکوں چند کھلاوݨیاں ڳالھیں کریساں، لیکن ݙر ٻہوں لڳدے، اے جیڑھے فتوے ݙیوݨ والے ٻیٹھن نا، تھوڑا جیہاں ڳالھ ایݙے اوݙے تھیوے، انہیں فتویٰ ترڑ ݙیوݨے۔ ایویں ہک ݙو کھلاوݨیاں ڳالھیں لائٹ گھنسو، کوئی سیریس نہ تھیوے۔ اوندے بعد اڄ جیڑھا کجھ کیتے سے، جتھاں جتھاں ڳیوں، ایویں جھلکیں دی صورت دے وچ ہک پیکج بݨا کے تہاکوں آخر دے وچ ݙکھال چھوڑیساں، اونکوں ضرور ݙکھائے۔ ڳالھ اے، میں اپݨی اکثر گفتگو دے وچ تہاکوں حافظ سعید دیاں ڳالھیں سݨوا ویندا رہنداں۔ حافظ سعید خالی حافظ سعید نہیں، باقی قرآن پاک حفظ کیتا ہویا انہیں۔ صاحب علم آدمی ہے، ڄاݨݨ والا آدمی ہے۔ اوندے نال ٻہو، علامہ اقبال یا جس قسم the topic اوندے نال ڈسکس کرو، او ایسیاں ایسیاں ڳالھیں کریندے کہ او جیڑھیاں ڳالھیں ساݙے اتوں ٹپیاں ونڄن، انہیں دی وی او تشریح کریندا ٻیٹھا ہوندے۔ یعنی کہ ذہن اچ اے رکھݨے کہ او فرلو یا پاڳل آدمی نہیں، ایویں لٻار مارݨ والے ہوندن کئی بندے، اوندے وچ ایسی کوئی ڳالھ کائنی۔ حافظ سعید ݙسیندے کہ عید قربان آئی کھڑی ہے، ہوں کنوں پہلے جمعہ ہا، میں ڳیا جمعہ نماز پڑھݨ، مولوی صاحب تقریر کریندا پیا، اوندی تقریر دا موضوع جیڑھا ہا قربانی دی فضیلت و اہمیت ہئی۔ بڑا جوش و خروش نال خطاب کیتس۔ جیڑھے ویلے اوں تقریر دا کیتے اختتام، اوں ہک ڳالھ کیتی ہے۔ اوں آکھیا، یار، تہاکوں چھیکڑی ڳالھ اے ݙساں، جیڑھا جانور قربانی دے واسطے ذبح کریسو، اوہو جانور بطور سواری تہاکوں پل صراط کراس کرویسی۔ اوندے بعد اوں تقریر کیتی ختم۔ ولا آہدا پئے کہیں بھرا دا کوئی سوال ہووے تاں میں کنوں پچھ سڳدو۔ حافظ سعید ٻیٹھا ہووے، ولا سوال نہ کرے۔ مولوی کوں پتہ کائنا کہ کیڑھی مصیبت ہے۔ ایویں ہتھ کھڑا کیتے سی، مولوی آکھیا، ہا سئیں، حکم کرو، میں جواب ݙیوݨ دے واسطے کھڑا تھیا۔ ہوں صف دے وچ ترائے چار آدمی پرو، ہک بندہ ٻیٹھا ہا جیندا وزن تقریباً 3.5 مݨ ہا، ایویں موٹا سوکھا۔ حافظ سعید ہوں ݙو ہتھ کیتے، ہاں جی مولوی صاحب، ہیں جوان کوں ݙیکھاں، جے ٻکری دی قربانی کرے، میکوں اے ݙس، اوہا ٻکری ہیں کوں چا کراہیں پل صراط ٹپ ویسی؟ ایہا ڳالھ سݨݨ آئی اے مخلوق گودا ودی ہئی، لیٹڑیاں مریندی، او تاں کھل کنے ٻݙ ڳئن۔ اے بھلی کینجھا سوال جوان کیتے۔ ولا حافظ سعید جیڑھا ہے نا، مخاطب تھئے مولوی صاحب دے نال۔ اوں آکھیے بعض چیزاں ایسیاں ہن جیڑھیاں اللہ تبارک و تعالیٰ کوں آ ڳن پسند، اوں ساݙے اتے کر ݙتن نافذ۔ جیویں بی بی ہاجرہ رضی اللہ تعالیٰ عنہ دا دھرکݨ پاݨی دی تلاش دے وچ اللہ کوں پسند ہے۔ اڄ صفا مروہ دے اتے اوں آکھیے تساں دھرکسو، تا قیامت سعی کریندے رہ ویسو۔ ایویں حضرت ابراہیم علیہ السلام دا قربانی کرݨ اللہ تبارک و تعالیٰ کوں اتنا پسند ہے۔ اساݙے وچوں جیڑھے صاحب استطاعت لوگ ہن، انہاں دے اتے قربانی لازم قرار ݙے ݙتی ڳئی ہے۔ توں مولوی صاحب لوگیں کوں اے ݙس کہ ہک عمل ہا، اللہ دے نبی نے کیتے، اللہ تبارک و تعالیٰ کوں پسند آ ڳئے، اللہ تبارک و تعالیٰ نے آکھیا شاباش، ایں کم کوں تساں کریندے رہ ونڄو، لہذا اساں کریندے کھڑے ہیں۔ اینکوں اللہ دا پسندیدہ عمل آکھو۔ ہیں کنے وݙی کوئی دلیل ہے کہ ہک عمل اللہ کوں پسند آ ڳئے تے ہوں ساکوں کرݨ دے واسطے حکم ݙے ݙتے؟ اے وت پل صراط توں چا تے ٹپیسی، اے ٻا کریسی، او ٻا کریسی۔ مطلب انہیں دلیلیں دی ہوں کہ مولوی صاحب گنجائش پچھے نہیں رہندی۔ تساں آکھݨے تاں لوگیں کوں صرف ایہو کجھ آکھو، اے ہک عمل ہا، اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے کیتا ہا، اللہ کوں آ ڳئے پسند، لہذا تہاݙے اتے نافذ تھی ڳئے، تساں کرݨے، that's it, اللہ اللہ خیر صلا۔ ایویں قربانی دے جانور دے حقوق ہن، اوندا احترام ہے۔ یعنی جیویں ݙسایا ڳئے کہ چھری قربانی دے جانور دے سامݨے تیز نہ کرو، اونکوں اچھا کھواؤ، اچھا پلاؤ، اوندی کیئر کرو، اوندی احتیاط کرو۔ ولا جیڑھے ویلے اونکوں قربان گاہ دے وچ گھن آؤ، اوندے نال پیار نال، شفقت نال جیڑھا کجھ کرݨے او کرو۔ کوئی ایسا کم کر کریں اونکوں ایذا نہ پہنچاؤ۔ ہݨ تہاݙے ذہن دے وچ تھوڑا جیہاں خاکہ بݨ ڳیا ہوسی کہ قربانی دے جانور نال کیسا سلوک کرݨا ہے، تہاکوں پتہ وی ہوسی پیا۔ حافظ سعید آہدے قربانی والی عید ہئی، میݙے گھر دے نال قربانی کرݨی ہئی، ونڄے۔ ماہی او آہدے کندوری چا کریں ٹر پیاں، ونڄاں بھلی قربانی دا گوشت گھن آساں۔ اتھاں آہدے ڳیاں، ݙاند چھکیج آئے، قصائی آیا کھڑا ہک ڈھاچوں دا پتر، جینکوں ݙیکھ کریں ݙاند ہی ݙردا پیا۔ اچھا خیر، گھن آئن، اونکوں پیریں دے وچ رسا شسا ٻدھن۔ اوندے جیڑھے ویلے ٻدھیج ڳن پیر، ہݨ مسئلہ درپیش آ کہ کتھوں رسا ٹپاؤں، کیویں پھیروں تے اے ڈھہے ݙاند تلے۔ او آہدے قصائی ہے کہ تساں بس ایویں ݙیہدے ونڄو میں کریندا کیا ہاں ایندے نال۔ او آہدے ایویں پیار دے نال ݙاند دے کولو تھئے، کولو تھی کریں ایویں ہتھ شتھ سر دے اتے پھیر کریں، ہک ہتھ گھتیس اوندے سنڳ دے وچ، ٻیا ایݙو ٻوتھی دے وچ، اے ایویں جو مروڑی ݙتی ہسی، ݙاند دے مݨکے کڑک چا کیتے۔ جیڑھے ویلے مݨکا بھنے، ݙاند زاپا تھئے تلے، چڑھ ڳن بندے اتے۔ سعید منڈے اڳ بڳ نہیں پچھا، اوں اپݨی پٹکی جو لاہی ہے، ونڄ کریں ݙاند دے پیریں دے اتے چا سٹی ہس۔ اتھائیں پٹݨ ٻہہ تھئے، اوں آکھے، خدا دا واسطہ ای، جیڑھے ویلے ونڄیں اللہ تبارک و تعالیٰ دے حضور پیش تھیویں، اے نہ ݙسیں کہ میں ہی کھڑا ہمی گوشت گھنݨ دے واسطے۔ تاکہ اللہ ناراض نہ تھی ونڄے کہ تیݙے اتے ظلم تھیندا پیا ہا، ہنائیں لوکیں دے وچ میں ہی کھڑا ہمی تھیا۔ ان ٻانہاں ٻجن سی تاں آن ایہو کیتے سی۔ ہݨ اوندی ایں ڳالھ دے اتے لوک کھلدے رہ ڳن، لیکن اے کھلݨ والی ڳالھ کائنائی۔ تساں او حقوق سلب کیتن قربانی دے جانور دے، جیڑھے اونکوں اللہ تبارک و تعالیٰ نے عطا کیتن۔ تساں اوں شفقت نال پیش نہیں وے آئے، تساں اوں احترام نال پیش نہیں وے آئے، جیڑھا کرݨ دا تہاکوں تاکید کیتی ڳئی ہے۔ بہرحال، اے ایویں کھل ٻٹ آلیاں ڳالھیں ہن۔ اللہ کرے تہاݙی عید خیر خوشی دے نال گزرے۔ عید دا پہلا ݙینہوار اساں کیویں گزارے سے، او میں تہاکوں ݙسیا ہے، پیکج دی صورت تے تہاکوں ݙکھلیندا پیاں۔ اونکوں ݙیکھو، محظوظ تھیو۔ اللہ تبارک و تعالیٰ تساں ساریاں کوں سلامت رکھے، اساکوں صراط مستقیم تے چلاوے، اوں راہ تے چلاوے جتھاں چل کریں اللہ اور اللہ دا محبوب راضی ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، ولا ٻی ہک وکھری ڳالھ نال کل ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ عید نماز قبول فرما۔ سب مسلماناں دے خیرات، عطیات، صدقات، سب دیاں قربانیاں وی قبول فرما۔ میݙا رب العالمین، بیمار لوگاں کوں صحت کاملہ عاجلہ نصیب فرما۔ ناجائز قیدیاں دی رہائی عطا فرما۔ بے اولاداں کوں صاحب اولاد بݨا۔ تمام اللہ سئیاں حضور دی امت دی خیر فرما۔ اللہ فلسطین دے مسلماناں کوں فتح و نصرت نصیب فرما۔ اللہ اسرائیل دا منہ کالا کر، اللہ دشمن دا منہ کالا کر، انہاں نیست و نابود کر۔ حضور دی امت دی مدد فرما، مدد فرما، خیر فرما۔ جہاں جہاں مسلمان پریشان ہیں، سب دیاں پریشانیاں دور فرما۔ اللہ ایں تیرے گھر دے اندر جتنی سارے جماعت اکٹھے ہیں، توں راز دل دے ڄاݨݨ والا ہیں۔ تمام انہیں دے دلی راز، نیک مقاصد دل دے پورے عطا فرما۔ توں ڄاݨ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔